فأبو دجانة ده النبي صلى الله عليه وسلم جه في الغزوة وقال: من يأخذ هذا السيف بحقه؟ فأبو دجانة قال: أنا يا رسول الله. فالنبي لثلاث مرات يقول: من يأخذ هذا السيف بحقه؟ أبو دجانة للمرة الثالثة قالوا: ما حقه يا رسول الله؟ قال: أن تقاتل به حتى ينكسر في يدك، تفضل تقاتل حتى ينكسر في يدك. فقال أبو دجانة: أنا يا رسول الله. فأخذ أبو دجانة السيف من رسول الله صلى الله عليه وسلم وذهب، مشي بقى كده، همثل لك معلش، مشي كده ايه بعزة الإسلام بس مغرور شوية. فقال النبي صلى الله عليه وسلم: هذا موطن الغرور لا يحبه الله إلا في هذا الموطن على الأعداء.